اسلام عليڪم ناظرين پاڪستان بليٽن نيوز ۾ ڀليڪار. باڊهه، رپورٽر مهراڻ چانڊيو، باڊهه تعلقه موومينٽ پاران باڊهه شهر کي تعلقي جو درجو ڏيارڻ واري جدوجهد جاري، باڊهه تعلقه موومينٽ جي پليٽ فارم تان شهري هٿن ۾ بينر ۽ پلي ڪارڊ کڻي روڊن تي نڪري آيا. باڊهه کي تعلقي جو درجو ڏيارڻ جي لاء ريلي ڪڍي وئي، باڊهه تعلقه موومينٽ جي deputy convener Zeb Ali Sario ۽ comrade Qadir Brohi جي اڳواڻي ۾ باڊهه کي تعلقي جو درجو ڏيارڻ جي لاء هر آچر جيان هن آچر تي به باڊهه ميڊيا هائوس کان ٽائون هال تائين ريلي ڪڍي احتجاجي مظاهرو ڪيو ويو. مظاهرين جي هٿن ۾ بينر ۽ پلي ڪارڊ کنيل هيا، جن تي وقت جو حاڪم مجبور ٿيندو، باڊهه تعلقو ضرور ٿيندو ۽ حڪمران پنهنجا واعدا پورا ڪيو، باڊهه کي تعلقو جا نعرا لکيل هيا. مظاهرين ۽ باڊهه شهر جي مختلف مڪتبه فڪر سان لاڳاپيل شخصيتن علي انور عسڪري، محمد علي خشڪ، دودو ديشي، اصغر نوناري، منور نوناري، سيد عاشق علي شاهه، فدا حسين تنيو، شمس الدين پنهور، مير مرتضيٰ گوپانگ، محمد امين سيال، علي گل سيال، جمال خاصخيلي، ڪامران ميراڻي، صفر مغيري، احمد زهري، يامين ڪوري، باري پنهور، انور مغيري، اربيلو پنهور، واجد پنهور، راشد ابڙو، آڪاش جهتيال، غلام حسين ساريو، شفقت ڏهر، فهد ساريو، مهراڻ رکڻ، بلاول ٻلڙو، ڪاشف جوڻيجو، وقار سنڌي سميت شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي.